خیلی عالیه. چند سال چپنی ده؟ والله همین سال، قدم این سال که داخل شما 6 سال میشه. الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. اول چیپک صبا دست شما گفتک. چیپک صبا خبر کرده که نوبت می بیگاه خانه شمویه. دیرم کرد، تا حال نمدم چیپک. صبا آمدد؟ آره، صبا آمدد، خبر کرد. شاید باید دیگه نماز خونده ده مسجد دیگه، قد راست میاد. گوشت پختک دید، امو ده کوم مرتبه باید پای تفنگچو مخه. آره، مکرونی پختک دادم دیگه، یعنی دیگه خوراک اینجا کن مویش کم مکرونی، برنج، مکرونی کم دیگه. خب، امو مکرونی چند ته؟ دیگه خیلی نیه دیگه، گوشت پختک می‌تونی، گوشت نیه. گوشت ما بلا گوشت مرغ میبوده گو 1 کیلو. خب باشه، بلده بیننده یک سلام کنم. سلام بیننده‌های عزیز، جور و سلامت باشید، اوقات خوش باشد. بیننده وقت جور صحتمند باشین، در کجا که هستین خوش موفق باشین. منیم بیگاه نوبت چیپویه، اینالی تا حال نمدن دیگه، اینالی چی موشیم، درگاه یک بیش درگاه که ټخ ټخ نه چیپو بایه. فایزه، تو سلام نمیدی؟ یا الله. سلام علیکم. و علیکم، یا الله غفور جان. چطور هستین؟ مانده نباشی. جور بخیر، خیرت، اوقات خوش، خیرت بخیر، خیرت خوش، بچه‌های خوبه؟ خیرت. نه نه، همینجا خوب است، زنده باشه، همینجا خوب است. یخ نه؟ نه نه نه، یخ نه. نه نه، همینجا صحیح، صحیح. نه، این روزا یخ زنه ده. خیلی یخ ها والله. یخ نکده؟ نه، یخ خوبه. نه نه نه، همینجا صحیح، خوبه. آره. و دیگه چطور دیگه؟ والله الحمدلله، خوبه، بخیر. بخیر، خیرت داره. الحمدلله. غزنی رفتن خیرت بود؟ شکر فضل خدا، کلگی جور. الحمدلله. خب چی حال احوال دیگه؟ یه سلامتی قرار بیغم. تو چطوری خط وظیفه؟ والله شکر فضل خدا، کم یخ شده دیگه. قدر یا کمک؟ کمک است ولی ایر درای اخیشی. خوب. ما هم دیگه بخیر این قابو وقتم تمامه. خوب. ما هم با اجازه شما کو دیگه. نه والا، حالا هست در نظر من. والا حالا میمون. قدرش نه یک هفته باشم دیگه نیم. نه، حالا مردیق نکن. چکون پکه امروز تعطیل کرده. خب. ما امروز تعطیل کرده دیگه. ای غفور، تو نگو، رفیقی بیرون نکو، خب؟ نه، مورم کار دارم برادر. خب. بابا شکل وقت گرمه. ها، یخ شده. این مال اور یخ نزنه برادر، یخ شده. شما در سر از ما رحم کنی که اکو دیگه. نه، مو رحم منی، تو سر از مو رحم کو که اینا دوستی مالا دوستی 20 دانه چپو، 40 دانه چپو در خانه، یک دانه چپو میشه. نه دیگه، از پاس مالا در کو نمانده، چیزی نمانده که. خب. در کو هیچ خیلی نمانده، خاک باد میشه، از این پاس در خانه بگیرید بخیر دیگه. الان به خدا تو دیگه بده کشتکار مردم مبره خانه یک دانه چپو، خیلی جنجال زیاد میشه. نه، کشتکار مردم نداره، نه دیگه. میگه گندم خوردن، او میگه شخلم خورندی، او میگه کلفه شخل خوردن. چرک دارین؟ چرک. چرک دیده؟ نه، مو خودم دقمش نی، مال نزده که گرفتار از موش نی. یعنی دیگه هم چرک داره. آره. خب. بعضی میگه که امال یخ شده، ما گفتم نه، ما می نوبت را سر مونم بخیره، کم منده دیگه بخیر. خب، تشکر، مو از تو خیلی راضی، دست درد نکنه، شما نگاه کنه انشالله را. خوب چپنیک دی، خوب مال بردیم. آره، خدا شما را نگاه کنه. همه راضی از تو. موفق باشین انشالله را همیشه. اگه سال دیگه زندگی آره، انشالله را سال دیگه. تا سال دیگه هم خیلی راهی. آره، اگر زندگی باقی بود، همه ما هم شما انشالله. در خدمت به خدا. زنده باشی. با شما نگاه کنه انشالله را. تشکر، خوب بود انجام دادی. خداییش. چای بیرم بلده تو یا تشنایی یا نان بیرم؟ نه، نان بیرو، از او پاس چای مخری بخیر. تشنایی چای بیرم؟ نه نه نه. برو اول نان بیرو. نان بیرو، نان بخری، از او پاس چای مخری بخیر. شوگاه. آره، شوگاه. آره، یه روز شو روز بخیر. خب دوستای عزیز، سلام، عرض ادب دارم. امشب دوستا آبی ما بخشی آته سجاد که چپونی از مو میشه، مکرونی پختک ده و شما ببینید که چی رقم یک مکرونی پختک ده. دیگه خیلی پیدا نمیشه دیگه، این مکرونی پختک ده دیگه. این دوستا مکرونی دیگه. آب بگیرم، نه؟ دور بلوز. نه، نه، عجب خوبه. شما ببخشید، زحمت کشیده. بخشش باشه دیگه، زحمت کشیده. قیمتیه، قدر قیمتیه، خب. از غزنی هم ده؟ از غزنی هم ده. چی حالا بود غزنی؟ از گیلانی و از کجا؟ چه خبر؟ گیلانی مال ایرانه، خب. همه چیز ایران. میوه‌جات، پیاز بود، خوراکه بود، همه چیز ایرانه. یعنی علمی آب هسته 185 روپیه، خب. دیگه برای جان سعودی هسته. آرد راستی نرفتی دم آرد چند بود؟ روغن، آرد، این چیزا. زندگی خانه رفتم، برای دمی از آورد خانه شدم، برای 5000 آرد کن برای. بازم برای. روغن 16 تا 17، 18 سکتیر. کرایه موتر چه رقمه؟ کرایه موتر هم والله قیمته، تیل قیمته، 1000 روپی کرایه می‌گیره. بیا، بیا. 1000 شده؟ آره، 1000 کرایه غزنی. خیلی گران شده. 1000 روپیه سر خدا. مردم، خب، 1000 روپیه مردم این ایران مرسن. خب، غفور، چند سال چپنی کدی؟ والله همین سال، این قدم این سال که داخل شما این 6 سال میشه. 6 سال. آره. دیگه کجا کجا چپنی کدی؟ 4-5 سال که در منطقه، نیم سال که در منطقه شمو. والا. چند سال شده منطقه چپنی کدی؟ 5 سال، نیم سال در آغیل شما 6 سال. خب، 5 سال در منطقه چپنی کدی، ها؟ آره. خب، این سال در اینجا؟ 6 سال، آره. 6 سال. جای از کجایه؟ جای من از فیض‌الله شغله. خب. چطور رو روزگار، چند اولاد، چند بچه، چند دختر؟ شکر خدا، روزگار خوبه دیگه. موتر یک شو روز تیر میشه. هفت نفر عیالداری هم هستن. هشت نفر؟ هفت نفر، قد خود من. رقم از من دیگه. ما یک نفر تو زیاد مله. فقط حساب شو روز تیر میشه. خب، شکر. یعنی 5-6 سال که چپنینم، فقط زوزدار انت چپنی برادر. چلنده. چلنده. نه، صحیح که کار ننگ و بنگ نیه، چپنی و چی نده. پیغمبرا چپنی کده خو. دیگه کار، هر کار باشه، کار ننگ نیه. فهمیدی؟ آره. بله. تن سالم باشه، کار ننگ نیه. چند برادرایی؟ سه برادرا. دوی مو ده سرای، یک ما تنها این غریب مندم جلگه. خب. وارد کدام کشورایه؟ وارد ترکیه. زن بچه؟ وا کمک ممک نمونه توره؟ نه والله. برادری از این میره. الحمد لله رب الشاكرين وإن تعدوا نعمة الله لا تحصوها، إن الله غفور رحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الأمين الجواد الكريم. الله ذلك من الشاهدين والشاكرين. جهت نزول خیر، برکات، آموزش اموات بخوان سوره فاتحه مع اخلاص، مع الصلوات. خانه آباد باشه. خیلی تشکر از شما. خواهش نو. خدا شما خیر. خیلی خوش آمدید. خوش نوش جان تو. خوش آمدید سجاد. خوش باشید. جبین ما رو بیامرزه. همه مؤمنین رو خدا بیامرزه.